منابع طبیعی ما چیزایی گوشیں کہ اللہ پاکا وت خلق کتگن، وت اللہ پاکا اڑ کتگن، زمین، گیاہان، گیاہان، خاکیں، آپیں، جانوران، نفتیں، فلزات، آہن، اشاں ما گوشیں چی؟ منابع طبیعی۔ منابع طبیعی ہم، بگوش بنیامین، منابع طبیعی چی ہم؟ نفت۔ نفت، آفرین، دگہ؟ یخ۔ یخ، دگہ؟ گیاہ۔ گیاہان، آفرین، دگہ؟ آہن۔ آہن۔ جانوران۔ جانوران۔ اجازہ مرادو؟ پیری تو مدام لیٹ ہے، کجا ہے؟ من میار چی؟ میار شما ہے کہ انگا من آیات کو شما زنگ کلاسا جنے۔ تو پرچہ چوشے؟ من چطور ہوں؟ من شر ہوں، من چطور ہوں؟ تو سک شر ہے۔ نی برو بنند۔ آقا مرادو، من پشتا ننندو گرمے۔ دیما تو بنندے، پشتا نگندن۔ زانو چی فلمے چالو ہے کہ پشتا بگندن؟ برو جا گندن۔ پشتا نگندن۔ شر زار مگے۔ 26 سال یکیں کلاس ءَ یک گڑی لیبے۔ ہچ نزانہ، الف ءَ بے و نزانہ۔ علوم تمرین لکھتگا شما؟ درست لکھتگا؟ درو دفتر کشے۔ درو دفتر کشے۔ یہ وہ دفتر کجا؟ درو دفتر دیما کنے چار دیما۔ بنیامین دفتر پچ کا۔ سجاد دفتر پچ کا۔ تمرین چاروں۔ علوم بیگا۔ آقا اجازہ؟ بگوش۔ اگہ کسی ءَ کارے نکتا، شما مپتا تنبیہ کنے؟ نہ وای، مپتا زانے گنوکے ما تنبیہ بکنے؟ گڑا ما تمرین نہ لکتگاں، ما ہچ نکتا۔ بیا دگوش۔ چہ بیاروں کو؟ بیار ایوکی پاو۔ شارے پیری، ما ترا چطور بکنیں؟ تو راہ یہ درگیج۔ آقا مدیر، راہ ہمیش انت، منا چو وانگا دک کنے، من کدیگے نہ یکے جایا اوشتات، منا دک کنے، من راہوں۔ ما تئی پتگی مجبوریں۔ نی درسا جواب دے۔ ما؟ او تو۔ شر جوست کن۔ زلزلہ چہ ٹائما گیشتر کئیت انت؟ یہ و واشیں مدیر، زمستان ءَ گیشتر کئیت انت۔ پکو، تو چطور زان؟ نی توضیح بدے، زمستان ءَ زلزلہ چی واسطہ گیشتر بی؟ ہمے واسطہ کہ زمستان ءَ برف بی، اور بی، زمین ءَ گوار کا لرزینگا لگی زلزلہ بی۔ چی؟ ہاں۔ تو تنبیہ ئے۔ زکی فارسی درسا در رندا بلک۔ زکی درس کجام بیتا؟ در فارسی ءَ۔ زکی درسا تو نزانے، واب بیتگے۔ نزانم کجام بیتا۔ کتاب فارسی درس۔ چونتم درسا؟ درس دوم۔ آخری۔ درس آخر درس، درس چند؟ چونتم درس ہیں؟ عبدال درس ہیں۔ چشم‌های آسمان۔ آخر درس ہیں، عبدال درس ہیں۔ چہ بلک در اندا۔ بلائے وا۔ انی برو لکھ کنی۔ برو انی لکھی۔ زلزلہ چطور وجود کئیت انت؟ ماشاءاللہ، زلزلہ چطور کئی بی؟ زمستان۔ زمستان بی؟ چطور کئی بی؟ آقا اجازہ، کیا مداد کو؟ من مدادی دے۔ من مداد گون نی۔ ترا مداد گون نی؟ چطور تو وانگا کائے؟ من مدادی گون، بری کجا کامی رایا؟ مادرم رخت خواب من و برادرم را روی پشت بام استاد، تو ہچ مگو، من بگڑوں نا، تو ہچ مگو نا، درس مدے، من شے لکھو، تو چو گوشے من بگڑوں۔ من درس مدیو کہ تو بہ گڑے، چو من روزگار رو، چطور چکا درس بدیوں من؟ از تماشای آسمان پرستاره لذت می‌برم. معمولاً آسمان صاف است و ستاره‌ها با درخشش زیبایی آن را آراسته‌اند. اجازه، ما لکھے۔ بیاری۔ یہ دوبارہ لکھتگاں تو۔ اے دوبارہ؟ زانے چی اے استاد؟ منی ریاضی ضعیف، من نزانوں 10 چیچکاں۔ اے خدا، تو من صبرے بدے۔ آمین۔ بہ درستیں مسلماناں ہور۔ اے زنگا وا بیائے، دائم بیائے۔ بیائے، بیائے۔ برو، برو۔ برو۔ بیائے، بیائے۔ ادا من نوشہ مدیروں، وت پیما شاگرداں زیریت، رو تعطیل کن۔ ہر ٹائما دل لوٹیوں، کئے دل نہ لوٹیوں، نئے۔ مدرسہ وتی پیما کتا۔ پیری تو زانے ترا چون سال تو وانگا ئے؟ من پہ دا منا یاد ما وانگا ہوں۔ پر تو دنیگا ترا سیا وانگا ئے؟ مراد اشے کہ مردم بوانی، کلاس سئی بی شر، کلاس اولی بی شر۔ مقصد وانگیں۔ مراد کا چار، تئی ہوریگا وانگی شروع کو، انی تی مدیر ایں۔ من پہ شوگرے مرادو میں مدیر بی، پیسرگے مدیر من کشتا پہ جنگ۔ تو چہ شہرتی ء مرتے نشترا۔ آ شو مدیر بی، تو دنیگا ما کلاس سیا وانگا ئے۔ گڑا ما چطور کنوں من پہ؟ منا کس مدرک نہ دا۔ منا مدرک بدیا من زیرونے۔ تو وان ترا مدرک دے، مفت و کس ترا مدرک نہ دا نا۔ وانگ و ہمیشہ من 25 سالے وانگا ہوں، دگہ چطور بوانوں؟ برات وانگا، ما پہ زور ترا کلاس سیا در رسینتا، تو دیما ٹک نہ کنے وقتا وار۔ اشتاپ چیا کنئے؟ رویں کم کم ما۔ ہاک روے دیما۔ اے منا کہ یک پیما اے مدیر و آ رئیس منت واراں کہ ترا در مکناں۔ ترا دیریں درے کتگا۔ تئی غلطی ہمیشہ منی پت۔ منی غلطی چی ایں با؟ بچا منی پت، تئی 25 سالاں راہ داتی من کاریا، انی دیری مارا زر مچا۔ تو کار چی زانے؟ من بغیر چہ وانگا درستیں کاراں زانوں۔ تو تگاری کشے؟ تگاری چی ایں؟ من زمبلو کشوں۔ میار منی وتیگیں۔ بلے پیری گنگا تو موانے دا جائے مرسے۔ چو ترا من ویل نہ کناں۔ من دل لوٹی تو ہچ مراد کہ وڑا روچے کاری سرا ببئے۔ کار و ما ہمے مرچی ہوں کنوں، بلے تو نہ ایلے، تو من بل مرو استاد وشدلا گوشو، بلے من وتی گورا داریت۔ ما ترا گوشاں برو چیٹا پن۔ گڑا من تے کار و ہمیشہ۔ من گوشاں تو دولتی کاری سرا ببئے۔ او گندے ساک شر من وزیری کتینے۔ تو بوان، ترا وزیری ہوں کنے۔ وانگا من پہ من وانوں، بلے وانگ خرچ سک بازیں، ترا و زر نینے۔ ہرچ ہرجی بی منی دیاں، تو بس بوان۔ بس شر من پہ مرچی و جمعہ تعطیل ایں، باندا پدا روں وانگا۔ تو عثمان زر بدر و مدادی دفتری زیری منی واسطہ۔ تو پدا وتی مداد دفتر گار کتگ؟ نہ دزنت نہ، اودا چکلکے دزن کیسگا دگہ برے کسی نہ دزن، تئی نہ دزن۔ ما برے واب کپوں دزنت۔ تو عجب ہے۔ ابوبکر بکران بہش۔ غائب۔ غائب۔ عطا اللہ بیتا۔ حاضر۔ عطا اللہ بینائی۔ بیتا۔ بنیامین بینا۔ غائب۔ بنیامین غیبتاش زیادہ۔ عرفان ایزدشناس۔ حاضر۔ معاذ آسکانی۔ حاضر۔ محمد عمر کیازئی۔ حاضر۔ عامر پرند بلوچ۔ حاضر۔ پیری۔ پیری احمد ہے؟ پیری۔ ہاں، ہاں۔ تو واب ہے؟ آؤ۔ ہاں استاد، چیا؟ تو واب ہے، میں تو درس دے گا، حاضر غائبی آئے۔ حاضر۔ تو نوکی واب پاوتے ہے؟ ہاں۔ پیری تر چونے؟ تو نہ حرفے وانے، نہ لکھگے زانے، نہ وتی سبقاں شری سرا یاد کنے۔ یہ وانگ فائدہ چی ہے؟ آدینکا چارے، وتا گندے، کتابا وان، دنیا گندے۔ اچھا، مکتب دا زیکا یکے کلاس وانتا، پدا عمرہ و ما چتا مستروں۔ نی تو چما پما در میا۔ تو اے مدرسے نام بدنام کتا۔ در وانگ انچوش ہے؟ ترا نی زور چہ اے مدرسہ در کناں۔ انچکیں کلاس ء ہچ جاگہ نیست۔ ما وش من در بکناں، بل من پہ راضیگ نبی۔ شر ترا سبق یاد ہے؟ اچھا چی یاد نہیں؟ درو کتاب ریاضیات کا در کرے۔ پیری سبق ترا یاد ہے؟ آؤ۔ بیا، ادا ترا جست کنو سبق کو۔ دو دو ور کنئے چنچک بی؟ ایشی ء کلاس اولی زان۔ بلے تبی نزانے۔ من زانونی۔ نزانے، بگوشے۔ دو پدا دو ور بکنئے۔ دو دو ور کن۔ گڑا دو دو ور بکنئے۔ شریں، اگاں ما دو دو ور مکنیں، زانو چی بی؟ قیامت بی؟ بلی جدا جدا آیا نا۔ چی واسطہ؟ ہنچو نا، مرد گوشی یہ تو آؤں تو حساب گیشتر۔ گڑا ور کنگا چی بی؟ ور کنگا انچو حساب بجا کیا تامبل کن انچو کہ حساب۔ زانا ہمینچو حساب لوٹی؟ آو حساب نہ لوٹی۔ انی مردم گیشی وقت کجے کہ مفتی حساب بجن۔ اش باطلا بشے، تو نزانے دو گو دوا چون تو بی۔ بلے نزانو، بلے من تامبل نکا وسریں حساب۔ تو آک زانے۔ شر مرادو، تو چطور وان، چطور کوٹے آتکے مئے مدیر بیتا ہے۔ بس بے ادب، ما تی مدیر ہوں، تو ناما گرے؟ زانو چی بی؟ عمرہ ما چاہتا ماستر، پدا ما تو ہم کلاس بیتگے، تو ہمشے شتا دیما، ما کمو ماتال بیتوں۔ تو گون من پیما دیما روے، تر مدرک دیا۔ اب دے شر شر من مدرک بداتے۔ شر برو بنند بودا، درس گوش کن۔ چھٹی نہیں؟ اے نہ چھٹی نہیں۔ آؤ، آؤ۔ تو وانگے؟ آؤ، دگہ ٹائم پر نہیں۔ تو چھٹی کانا؟ نمے دادی کا وقت ہے۔ میں کہ راہ دے منی کلاس اولی کاری، آئی اگا کاری تے آزان درسا، بلے توی نزانے۔ برو بیار کلاس اولا۔ کلاس اول بلکہ بیکاریں، تامبل کا حساب، مارا کجا انچو تامبل، آ گوانڈو ہیں تامبل بازیں، مارا انچو تامبل نہیں، آقا مدیر۔ جابر، دو دو پر کرے چنچک بی؟ چار۔ سیا سیا پر کرے چنچک بی؟ شش۔ چار چار پر کرے چنچک بی؟ ہشت۔ پنچ پنچ پر کرے چنچک بی؟ 10۔ یہ دروگ بندی چونے وسر 10، 8، 5، 4۔ یہ کہ چونے وسر گوشانی۔ یہ زانگے نہیں، توے نہ زانے۔ تو شو کہ شے غلط ہے۔ جابر برو کلاسا۔ کتابا پچ کنے، درساں دلگوش کنے۔ استاد، شے کتاب گون نی؟ عامر، تی کتاب کجے عامر؟ پیری تئی کتاب کجے؟ منی نزانو۔ من لوگا چارے ندی۔ بلے من تو گوش نی پسئی داتا۔ بیا ور بے وانے، ور بے وانے۔ تو درس۔ تو وت کتاب گار کتا، تو دگہ چوکاں گوشے کتاب تئی گار ہے، یہ کتاب تئی نہیں، دگران کتاب تو برتا پرچی؟ نہ، ما گو کہ منی گے۔ جمع، اولا جمع درس دیو، پدا رہے تفریق بنا، پدا ضربا۔ دو دو پر کنے چنچک بی؟ چار۔ سیا سر پر کنے چنچک بی؟ شش۔ چار چار پر کنے؟ ہشت۔ پنچ پنچ پر کنے چنچک بی؟ 10۔ ششا شش پر کنے چنچک بی؟ 12۔ ہپتا ہپت پر کنے چنچک بی؟ 14۔ پیری تو جواب نہ دیگا ہے، ہچ نہ گوشگا ہے۔ ہمشی یہ جواب دے گو، انچو جواب چی کنے؟ ہمشی یہ گوشگا نا۔ پیری تو شہر نہ بے۔ زنگ ہلاس، زنگ تفریح۔ 10 دقیقہ آپ برے، پد بے کلاس۔ سلامت دیم بدیے۔ اللہ۔ اچھا پیری، اے چہ حالی ما اشکنگا آیاں؟ تو زانو چہ حالے اشکتا من پہ؟ ما اشکتا مرچا تو عاشقی کنگا آئے۔ من تو بے برے آپے ور، آپے ور۔ تو منا سرد کنے؟ آپے ور۔ تو آپا ور، آپا ور۔ من پہ تو گوشنی من ماتا لوگ کشاو مگزو۔ وای۔ انا، اودا تی کار چی ایں شرے؟ تئی یار چی شی من پہ، من درستیں عمرہ نندو کلاس سیا بوانو۔ کس درستیں عمرہ یک کلاسی نہ وانی، نی دیمترا برو۔ گڑا برو مراد کا بگو من کلاس 4 آ کن۔ سیانی بس ایں، سئی گومن نبی۔ منی سر اصلا سیا پر نبی۔ او، تو باتے، 4 وانگا گرانتری۔ من پہ منا کاری گواہی گرانی آنی، ما بس لوٹو 4 حق ورگ مبی۔ چطور؟ انچو نا، من انچو سالا سئے وانتا، تو منا بل کمو 4 ہوں آنے 2-3 سالا نا۔ مراد و دلمانگی تر در بکن، تو غیر قانونی وانگا ئے۔ یکی کہ 7 سالا دیمترا شت مکن، آئی چون کنا؟ سرئی جنا؟ تو مدیر، مدرسہ، مات و پت، تو درو بدنام کتگا۔ مو وت زانو کجا وشنامو، بلے تو منا بدنام کتا۔ منی گوما اصلا وانگ نبی۔ بلے منی دل لوٹی کہ تو وانندہ ای بہ بے۔ من پہ درستیں واہگ سرجم نباں۔ تو اگاں بوانے، مئے درستیں واہگ سرجم باں۔ من پہ منی سر اصلا پر نبی یہ وانگا، من چطور بوانوں؟ تو دلا پہ وانگا دئے، چی سر پر بی۔ بابا، ما وتی جہد کتا، ما ہر چی کتا نبی۔ یائے؟ ما ترا پہ زور وانینا۔ تئی زور ڈاکی کہ تو منی پت ئے، بلے من نونکے نہ اوں، نی جوان اوں، من ہزاراں امید ء، منی دل سیر لوٹی۔ تو تا موانے جاہی مرسے، چو سیرا ایکیں بی۔ تو گندے منا سیر بدیئے، من وعدہ کنوں یکیں سال توکا تئی واسطہ نماسگے بیاروں۔ تو ہمائی ء وانی اور جلدی تے وتی مدرکا گری۔ تئی واہگ و پورا ء باں۔ انی مفت ء تو وتی گو منی گو آجاز برباد کنگا ئے۔ تئی شور صلاحانی ضرورت نہیں۔ دگہ پہ گندے من عشق تو عاشقی کتا، تئی پوستا بکش۔ اناں من پہ تو من داشت نہ کنے، پرچہ کہ انی منی وانگ ٹیم نہ انی عاشقی ٹیم ہے۔ تو غلط کتا، تو باید بوانے۔ من پہ، ما کلاس سیا نہ وانو۔ اگہ من چارا کنے من وانو۔ شریں، مراد کہ من نوار من بلی تر چارا با۔ مراد کا اشی ہم بگوش کہ من ہر سال دیما براں بکن، ہر سال۔ تو وت دیما برو، آ ترا چطور با؟ گو ما نبی۔ من ای دور تو چطور وانے؟ تو ما و ہمشی گوشگاں وانگ بس منی گو ما نبی، مرو دے کاری کرو تاو نہ لگا ہے۔ تو چی کار کنے؟ بغیر چہ وانگا ہر کاری بی مکنوں۔ عاشقی نہ کنے؟ نا، من پہ ما کارا بگو، وا عاشقی انا سنگو۔ دلا پر دیو کارا۔ من ترا برا مزار گیری جا، ہمودا برو کاری سے۔ وانا گوں تو بابا نبی۔ ترا کہ ہنری بی، گڑا شتریں۔ گڑا ما و دیر ہمیں گپا کنگا ہوں، من پہ شر باندارن گیری جا، اے من پہ سبارگ مرچی ہا۔ صبح نہ زاناں بلکہ چکار کتا۔ ہاں، مارا چارو بارے۔ چلا۔ شدی۔ برو چار، برو چار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شکریں۔ بات بات کے ڈاکٹر۔ الحمدللہ، شکریں۔ کار وشے نا؟ شکر الحمدللہ، ہمیں ٹوک ٹوک کی دیگه۔ ابا مزار۔ بلے واجہ۔ موشا ما اتکگاں تئی ورا، موشا منی چکا پیریا وتی ورا کارا دار۔ بلی ہنر یادگری۔ ما واجہ پکار ندی، بلی کار یادگری۔ شرے ابا، گڑا ما پدا باز دیم دیاں۔ ہاں، شرے واجہ، شرے دیم they. پیری، تو برو ہپتہ پانا بیار دا۔ ہپتہ؟ آؤ۔ کجا ایر ایں؟ آؤ، توکا ایر ایں، برو۔ پانا وامشاں۔ اے ہپتہ پانا کجام ایں؟ منا و دو دو ور کنگ تنگل نویتا۔ اے کجا من دا ہپتہ حساب بکنوں؟ پیری جلدی کن، من ترا کدی راہ داتا پانائی رندا۔ آو انی کایوں۔ دیر مکن، بیا جلدی کن۔ بارے حساب کنو، عبدالغنی کجام ہے؟ ابرے یہ کرا چے حساب والا کو۔ یک، دو، سئے۔ تو چی کنگو؟ پانا بیار نا۔ بیا استاد نرمزار۔ یہ وہ 14 پانا ہی تو آرتا؟ 14 ہی؟ آؤ۔ آؤ، من یہ کر حساب تو، حساب رہا تو، سار تو مانی رو کار۔ وہ سار بہتے۔ ارے یہ کر رہا چے حساب کنو۔ یک، دو، سئے، چار۔ بیا استاد نرمزار۔ یہ وہ پکڑی تو زن 17 پان دانے۔ یہ تو یہ کر رہا میں حساب کو، 17می پان ہم آیا۔ آ کر رہا میں حساب کو ہمیشہ۔ زن حساب کو تو آرت کنے۔ آؤ نا۔ سار باتی پانان سرا شمارے لکھتا۔ چو پانا سرا وہ بازی چیزی لکھتا، میں وانگ نزانو۔ تا زن 17 وانگ نزانے۔ ما اگہ وانگ بزانتی گرو تو وانگ ویل نداتگا۔ تو کہ 17 پانا نزانے، مشکل کار یاد بگرے تو۔ منی حیالا ہوں، من کار یاد گپت نکنوں۔ گڑا چیا منی کہ وتی روزگار تا برتا؟ من چہ پتا مجبور ہوں۔ ما وت تئی پت گوما ہبر کناں۔ انا، من پت گوما ہبر مکن، تے پدا من راہ دا مراد کرا وانگا، مراد کرا کئے؟ آیا سمجھائینو کہ نہ تئی گوما وانگ بی، نہ میکانیکی بی۔ ما سرپدوں کہ تئی ہم کلاسی درو مدیر و ڈاکٹر و مہندساں، تئی گوں میکانیکی نبی، ترا بل دگہ کاری پرمائینی۔ او دگہ کار شر ایں۔ منی گوں میکانیکی بلے نبی، نہ وانگ بی، منا دگہ کاری بپرمائی۔ ما کنوں۔ ما برو، برو لوگا۔ تا برو لوگا، تا برو، تا 17 پانا دگہ ندانا، تا برو لوگا۔ بیا ایشی زیر۔ کڑی آرتگی۔ 17 جا گیا۔ استاد مزار، پیری چطور ایں؟ ما یو اگوست تئی ولا کار ایں۔ انگا تی چوک پانا ناما ندانتے؟ تو ما اے واسطہ اے دنیگا پانا ناما نزان، گڑا اے ما پدا وانگا را داتے شترا۔ اے نہ، اے وانگی اے نہیں، ایشی عمر نے ہمدا پہ وانگا واست۔ بلے انگا اے حرف پہ نزانتے، ایشی بر کاری درگیجی تو واسطہ۔ ایشی گو ما نہ وانگ بی، نہ ہنر۔ گڑا تئی حیال اے چہ کار کن؟ چو نزانوں، بلے نزانوں یک کارے کن۔ ہائے، انی بلی تی گوائیں، نہ کہ من پہ ایشی دگہ کارے در بگیجاں۔ ایشیا زیتے بار کہ میں اے دردان واشی۔ من نزاناں منی چک پرچیا چوشیں کورپہمے، ہچ یاد نگری، وانگا بو ہچ، گیری جا بو ہچ۔ من نزاناں ایشی چطور بکناں۔ ہو، ہو، ایشی پدا ریڈیو اڈ کنوک گورا۔ ریڈیو اڈ کنگ یاد گری، پرچیا کہ کسانی ایشی ریڈیو شوق سک باز بیتا۔ شاباش، من پہ شاباش کہ تو منا چہ یہ گیریجا کشے، یہ گیریج یا وبالے منی گردنا۔ شر نی ترا برا ریڈیو اڈ کنوک گورا، ریڈیو شوق ترا ہستے نا؟ ریڈیو جنگ شوق من پہ آ، بلے اڈ کنگ شوق منا نی۔ شر گڑا تو اے دنیا یا چہ کار کنے؟ تو زانو منا کارا کلے؟ من و تئی گما آپ بئیگا آیاں۔ من ترا چتو نیلاں؟ تو من بل، من وتی وڑا کار کنوں۔ چو و تو پاک برباد بہ رو، گڑا پہ شتے برو بوان۔ چی بوانوں من پہ؟ وانگ ہما بس نیا؟ نی و من وانگ لج کن، وانگ گوما نبی۔ تو پتہ جہدی بکن۔ بابا منی زانو جہد ہرچی بکنو وانگ نبی، وانگ تو وائب کا شموش وانگا۔ چطور نبی؟ ناگمانا پیران سری شو وانت۔ انی شپا چکاں درس دئیگیں۔ گڑا ناگمان عقل منا و گون نئے من پہ۔ من نزاناں گڑا تو کجام درد درمانے۔ تو منا بل وتی وڑا، رندا بچار ما چتو دیما رہیں۔ منی حیالا منا چہ رند کس ترا دپ جستے نہ کن۔ تو وتی شام سبارگا ہم در گپت نہ کنے۔ تو لائب کنے من پہ۔ تو رندا بچار من اے ملک سیرتریں مردم نہ بیتوں۔ مشکل منا نہ لگی۔ گڑا مستر وتی وت ء، بلے من ترا یک چیزے گوشوں، گوں من وانگ و کار یاد گرگ نہ بی، آنگو مستر وت ء۔ منا پیری ء گماں کشت۔ من وانگ ء چہ کشے، من گوں پلی ہنر یاد گری۔ ما آئی ء داں گیری جایا، بلے اے بہتاور ہمے پانہ ء نام نہ زانت۔ نی نزاناں چطور بکناں۔ تو زانئے چی کنئے ناک دلاور؟ منی ہبرا گرئے، ما ترا ہبرے گوشوں۔ من چطور تئی ہبرا نہ گراں؟ تو مئے بازار ء دانا تریں مردمے۔ ناکو، ہر انسان طبیعت جدا ایں۔ یکے وانگا درنگیں، یکے مکانیکیا درنگیں، یکے شریں کشاورزی۔ ہمے پیما ہر کس یک کارے واسطہ اڈ کنگ بیتا۔ منی حیال ء پیری باز پہ ورگ واپسگ ء اڈ بیتا۔ نہ، من ہم دلجموں پیری یک کارے واسطہ اڈ کنگ بیتا۔ بلے رو پہ ہما کارے درگیجی۔ چو گنتے رو انچے کارے کاں پاک میں آبرو رو۔ نہ، آپشن چکے نئیں، دیمے مدار، ہر کارے کن بلے کن۔ 10 سال اندازیا بلے کار کن۔ اگہ سال ہچ نکو، رندا وڑا فکر کنے۔ منا نہ لگی پیری شر۔ انشاءاللہ شر بی۔ اللہ پاک ہر انسان یا یک استعداد داتا۔ گڈن گرانڈ باں۔ تئی خبرا گراں، بارے چی بی؟ انچو سال شی حراب بیتا، اے یکیں سالو سر ہمایا۔ او انشاءاللہ اے بجن تو در بہ انشاءاللہ اے شر بی۔ پیری، نی ہمشی تئی مہار من تئی دستا داتا۔ نی چوشیں کارے نہ کنے کہ مارا بدنام بکنے۔ وشنام بئے، من تو وشنام بئے۔ نی ما ہمشی ترا سالی موہ داتا، نی وترا پیش دار۔ تا مفتا من 25 سال وانیں۔ نی کم از کم 2-3 سال من کارا فرصت بدئے۔ شر، 2 سالا ترا موہیں، ترا فرصتیں، برو وترا پیش دار۔ مہربانی منی پت، مہربانی۔ اللہ بکنت شر بات۔ انشاءاللہ شر بو، انشاءاللہ۔ ہاو ماہتاپ جان، نی منا و ترا کس جدا کت نہ کن۔ من چہ تئی پت سک ترساں۔ مترس، منا پتا 2 سال فرصت داتا، 2 سال سک بازیں، ہچکو من تو سیر کنیں۔ نزاناں، بلے من سک ترساں۔ نہ، نہ، مترس، من تئی ہمراہ اوں، آؤ، مترس۔ مرچاں پیری چی کنگئے؟ ما ہمشے تئی ہبر گے، آئی مہار ویل کو۔ آ، آنی گڑا چی کنگئے؟ ما ہچ آئی حالا صحیح نیا۔ ما 2 سال آ وہد داتا۔ 2 سال آ شر نبی، پدا کارانی تئی گورا وانگا۔ مارا نی وا، اشی وانینگ لج کا۔ تو وانینی، بلکیں شر بی۔ منی حالا تئی چک شر نبی۔ چطور؟ ما اشکتا آ شپ روچ ماہتاپ لوگا کپتا۔ نہ، ہیچ تو۔ نزانو ما انچو اشکتا۔ تو پاکا پاک اشی مارا ویل مکن۔ بچا چیرکائی چی کنگئی۔ تئی ناما بدنام مکن شر۔ گڑا اشی پدا کار مدرسہ شرتریں۔ مدرسہ زانو لیب جاگہ ایں کہ ہر وہدا تئی دل لوٹی کارے یے، نی آئی مدرسہ دور گواز۔ نی گڑا چطور بکناں؟ منی ہبرا گرئے، ہرچے کن، بلے کن۔ 2 سالا تو مہلت داتا، یہ دوئیں سالاں بلے تو مستر وتیں۔ چون کہ تو گوشگائے، اے وہ ہمے دوئیں روچاں منی ناما گوں پراں ہور کن۔ چیرکائی تو آئی سرا بی، آ سرپد مبی تو آئی سرا ہے۔ ما وا حیران کتا کہ چے بکناں آئیا۔ تو ہچ مکن، تو بس آئی سرا بی۔ ہاں پیری، تو مرچاں چے کنگائے؟ اے چشکا نشتگاں۔ گوں ما درو ہبر، ما سرپدوں۔ تو چیا سرپدئے؟ مرچاں تو عاشقی کنگائے۔ عاشقی و ہر کس کن۔ کمبخت، وتی پیریں پت نام بدنام مکن۔ عاشقیا کسی نام بدنام نبی۔ ترا بھروسہ نی۔ نہ، ما چشیں احمقے نہ اوں کہ پیریں پت ناما بدنام بکنوں۔ ما دانائیں مردمی اوں۔ برو پہ وت کارے درگیج۔ ہمشے درگیجگا اوں نا۔ ماہتاپ کرا کار نی، برو دگہ جاہے کار درگیج۔ آ کارا ترا کار نی، رندا ترا معلوم بی کہ من چی کنگا اوں۔ تئی کارا مئے سر پر نبی، مئے کاراں تئی سر۔ گڑا ہمشے حساب برابر ہے نا۔ نی ہچ مگو، برو ماشین نے کلانڈ ملانڈے اڈ کن۔ تاں کار دیمے نے۔ کاری شما رم۔ انت تو پریشان ئے؟ ہاں؟ تو منا پریشان کتا۔ ما ترا چتو پریشان کتا؟ تو مرچاں چی کنگا ئے؟ انی منا جست مکن، رندا تو وا سرپد بئے۔ تو اگاں سلیں کارے ہوں بکنے، من ترا جست مکناں؟ آؤ، انی ہچ جست مکن۔ تو منا 2 سال ٹیم داتا، یہ دوئیں سال ما ہر کارے بکنوں، تو ہچ مگو، اصلا جست مکن۔ چو تو گنتے منی ناما بدنام کنے، رندا و ہچ نبی۔ من ترا وشنام کنوں، انچو کنوں کہ ہر جا تئی نام بہ بی۔ منا نہ لگی۔ باور کن منی پت، تو رندا بچار چتو مردم ترا احترام دیاں۔ ما احترام نہ لوٹاں، بے عزت بباں شریں۔ مرد تو چطورے ہبر کنے؟ بابا تو وشنام بئے۔ شر تو ہرو ماتاپ میتگ چی کنے؟ ماتاپ مردمی دیے و نئے۔ تو زانا نزانے کہ مردم ہبر اڈ کناں؟ من پہ مردماں بل، مردم ہر وڑا ہبر اڈ کناں۔ تو بس دیما بچا چی بی۔ نزاناں، منا سک ترس۔ ترسا و علاج نی، بلے تو متروس، منی سرا بھروسہ کن۔ تو مہتاپ گورا باز روا مکن۔ چاریں باریں چی بی۔ من 2 سال صبر نہ کناں۔ نہ، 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 ترا صبر کنگ لوٹی، پرچا کہ تو 2 سال من فرصت داتا، یہ دوئیں سالاں بچکائی نی، تو بس بچار چی بی۔ نی تو لبز داتا، نی صبر نہ کنو، ایشاں بیل۔ او۔ ماتا، تو منا گپتے سک شر۔ بچار یہ گونڈو سرپرستی لوٹی۔ چلکینی سرپرستی لوٹی۔ تئی مہربانی، بلے تئی پت گڈا راضیگ بی؟ من پتا بیل، آئی سر پر نبی۔ تو گڈا پت بے اجازت سیر کنے؟ تو کہ منا گرے و من سیر کنوں، پرچا سیر نہ کنوں؟ ترا زر ہست انت؟ او، مسئلہ ہمیں زر ء گندے۔ گڈا۔ زر مسئلہ تو اڈ کن، سیرے گا ما۔ اے چطور؟ انچو نا، تو زر بدے ما سیر کنیں۔ گڈا رندا چطور کنیں؟ جن مرد بے دگہ چطور کنیں؟ ایشی مطلب ایش انت کہ درست عمرا من زر درگیجان و ترا لاپا بدیاں۔ چرے دگہ کارے کنیں۔ چہ کارے؟ یا برے سیر نہ کنیں۔ تو من سرمایہ بدے، من کار بندو رندا سیر کنیں۔ تو چہ کار زانے گنتر منی زراں گار کنے؟ تئی زر نہ رواں، تو بچار من تئی زراں چطور کار بندو، زر کجا رواں؟ تو چنچو زر لوٹے؟ بچار ماتا، بنمال اچوت گیشتر بی شتریں، بل تو وتی اندازہ بدے، تو ہرچی دات کنے۔ بلے من وتی زران دمان لوٹاں۔ داں 6 ماہ ملوٹے۔ 6 ماہ رند منی زراں دیے؟ او، داں اینچکا من مزنیں بنمالے جمع کنوں، تو بس رندا بچار۔ بلے 6 ماہ بس وتی زراں ملوٹ۔ شر، من ترا زر دیاں، بلے وتی آدگہ وعدہ مشموش۔ وعدہ؟ ہے، من وا لج کن۔ آہاں، آ سیر باروا گوشے۔ آئی بے میار ہے۔ من وا وت پتا راضی کنوں۔ تی گونڈو چچو آپ وا وا۔ تو چچو آپ ورے گونڈو؟ ہاں؟ آوا۔ نہ، نہ۔ بیائے گونڈواں چنواں، شوقی چنواں۔ وش تام، وش بو۔ اوہو، دپا آپ با، بیائے۔ بیائے ملکی دوگاں شوقی۔ دوگ 15,000، بیائے، بیائے ملکیاں۔ بیائے، بیائے۔ چنو گلاسے پانچ، بیائے، بیائے زیرے۔ بیائے، بیائے۔ بچا پیری تو چی کنگا ئے؟ من چنو با کنگا اوں۔ بیا بچا چونی شوقی چنے۔ بیا کمکی زیر وار۔ یہ چی کار؟ یہ کارا گوشا تجارت، سودائی، بیپاری۔ تو وزانو نزانے؟ اے کارا تی چہ کارے شر بی؟ مردم کارا انچو شروع کن۔ تجارتا برکت ما من پہ۔ براتے گو تجارتا۔ تجارتا ہچبر اکیر مزان من پہ۔ تو منا 2 سال فرصت داتا، یہ دوئیں سالاں ہچ مگوش۔ من دلجماں کہ تئی اے دوئیں سال پہ مپت رواں۔ دئے منا دوگے براں سبارگا۔ برے یکچالے کن۔ بیا اے چنواں شوقی۔ اکو تو چنا ور، ہر رو انچو اشکا نندئے۔ ور نہ، تو ہر رو انچو نشتگئے۔ ہاں پیری، ترا گڑا اے کارا چیزوکے رسگ ء؟ ہاو، بد نہ۔ بچار، منی بنمال ء گار نہ کنے۔ تو من 6 ماہ وقت داتگ، بلے ششیں ماہ پورا باں۔ بلے، 6 ماہ کہ پورا بیت، من یک روچ ہم صبر نہ کناں۔ قسمت، بل تو یک برے ہچ مگوش۔ منی دل یک پیما وتی زرانی واسطہ پریشان انت۔ ما تی سرا زنگے جنے کہ مہر و محبت ہبرے کنے۔ گئے ہمے وتی زران نام گرگا مردم طبیعت ہراب کنے۔ منی حیالا تئی گوما مہر و محبت نبیت، پرچا کہ ترا زر نی، یک پیما منی منوارے۔ پکو، منا زر بی بی نی مہر محبت بی؟ ہو نا، بے زر محبت چہ درد وا۔ خیر شر ایں، ما 6 ماہ رند تی زراں دیوں، رند تو مستر وتئے۔ زر والا یہ درگیجئے، بے زر یہ درگیجئے، مہر محبت والا یہ درگیجئے، رند تو مستر وتئے۔ زر والایاں آیگی بیتنیں دیری آتکگتن۔ درو تئی پیمیں بے زر انت کہ کاین۔ او بلکہ چماں بہترن، منا و ہیچ نی۔ شما اشکتگ کہ منا بازیں مالے رستہ، چمیکا کائے، بلے من شمارا گشاں، من چہ وتی مالا شمارا کرانی ندیاں۔ شر کنئے، شر کنئے۔ من وتی زراں لوٹاں۔ بلوٹئے، بلوٹئے، بلے 6 ماہ رند، انی نہ۔ وشیں، وشیں، تو مئے طبیعت را وشیں۔ یہ ما انچو گپے کنی را وتی زراں، نہ ایلی ما یہ زرکاں کاری ببندے۔ بوری 5000۔ من زیرو تو گینیچ۔ من گینیچ مانا، گینیچ کار مانا نہیں۔ مشتری آتا۔ بازار دی، بازار تو کجا ششتا؟ اور آپ کے تو ششتا۔ گینیچ بے چوشی وا، چوشی۔ 5000۔ تو بروکی نے برو، برو میں بنا چوکل کی 2000، 1000۔ انی روزی 450۔ دکان روزی چکے۔ بیائے شوقی چنے، بیائے، بیائے، دپے چنے دوران، شوقی چنے، تو چنے لوٹے، چچکے۔ پانچے۔ شوقی چنے، اچو دپے کنے دوران۔ بیائے، چنا، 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 گینی چو ورے واشے۔ چنا، چنا۔ دایا۔ 10000۔ گوش دگری مان کنوں۔ یہ تئی گانا، شوقی، شوقی چنے نرمی، جب تو کا برا۔ بیائے، بیا، تو مازیر نا۔ دو تو دا برو، وہ تو من دار دو، تو ما بری شو برو۔ بہت من کر رہا، شوقی نہیں گئے۔ شوقی من، وہ یہ من دار دو، تو برے، برے۔ یاد تو آنگے چاپ کو پور کنا۔ باقی نیچ ناوا کنا، دو، نیچ ورے دو، من یار تو چوکر کے زیری۔ چوک نہیں۔ من کاروں۔ فرمان نشتگو۔ دیشی کو منی کا موار نا۔ من کئی کو برو۔ او زاہد مولا وار۔ زاہد کون کو دے۔ ہلو۔ ماتا جلدی شمارے کاٹے دیم they تی زراں جنو۔ چطور انگت و 6 ماہ ہفتگے ہستے؟ نہ، نہ، زیرے کہ تو سک حساب داشتہ، وتی زراں زیر۔ اگن ترا زر گرزن زیرے، بلے پدا من جلدی بدیے۔ نہ، نہ، منا گرز نیاں۔ اے وعدہ و تو وپا کت، بلے آ دومی وعدہ کدی وپا کنے؟ آ من الا وپا نبی۔ چطور وپا نبی؟ آ زر لوٹی، زر و منانی۔ گڑا زر درگیج۔ من الا منا زر نبی، مفتا منی انتظارا منین، چکا پیر بئے۔ چو مگوش کہ من تئی امیدا نشتگاں۔ بلے من زر امیدا نشتگوں، باری کدی منا زر بی۔ پرواہ نی، من صبر کناں۔ اینچکا تو پیر بئے۔ من پرچا پیر باں؟ تو پیر بئے کہ کارے کنئے، من لوگا نشتگاں۔ شرے ما پیر بوں تئی دردا نہ وروں۔ تو پہ بدل بیتے۔ زمانہ کہ بدلی، مردم و بدلاں، ما و بدلیں، درو بدلاں۔ شر، شر، دروگ بندی مکار۔ اوہ، کاتیکو کمبرتا چطور جواب کن؟ کاتیکو کمبرتا۔ تی حق ہمیش انت۔ ما انچو کنوں کہ تو منی منوار ببئے ماتا۔ دگری مگوشے کہ زر، زر، زر۔ ترا ما شر کنوں۔ تو وقت کائے من گرے۔ ہاں پیری، تی کار چطور ہیں؟ شکر ہیں۔ شے چنا با کنگا آیاں۔ بلے تئی پتا باور نہ کن، تو شہر ببئے۔ منا باور نہ کن، بلے ما وتی جہدا کنیں۔ گڑا برو دگہ کارے کن۔ تجارت ءَ شتریں کار نی۔ تجارت ءَ برے فائدہ ایں، برے نقصان ایں۔ ہاں، وشیں گپے جت۔ مردم باید مدام وشیں گپ بجن۔ دعا کناں تو کامیاب ببئے۔ دعا شریں، شمئے دعا و منی کوشش ہور بباں، کامیاب بوں انشاءاللہ۔ چنو نذیر ئے؟ اناں واجہ۔ بیائے، بیائے، شوقی چنواں، بیائے، چکلکاں، شوقی چنواں، بیائے، بیائے۔ ناک دلاور، پیری چطور ایں؟ آ ہمشی مہار ویل کتا، وتی وڑا کار ایں ہمشی۔ چہ کار کنگے بری؟ پیسرا دکانانی دپا چنئی باکو، مرچاں کوٹی زرتگی باڑے سرا ہمودا چنا باکا۔ تو بنمال چچو داتا؟ ما بنمال ہچ نہ داتا، نزاناں بنمال چہ کجا آرتا۔ گڑا تے چوک ہمت والا یے۔ آئی قرار ہمشے سالے 4 ماہ سرکا، اگاں شر نبیت پدا کارانی تئی گورا کارا۔ منی گورا رای مدے، یہ ہچ میکانیکی یاد نگری۔ ناک دلاور عجیب ایں، واللہ کہ عجیب ایں۔ چی عجیب ایں؟ زی مشتوں پیری دکان ءَ عجیب ءَ، سک عجیب ءَ۔ ارے پیری عجیب ءَ یا یہ دکان عجیب ءَ؟ دوئیں عجیب تاں۔ آئی قرار سال پش کپتا، اگاں شر نبی پدا کارانی تئی برا۔ ما گوشاں تو پیری دکان ءَ نہ شتگ ئے؟ شر چیا زاناں؟ پیری دکان سک پر ایں۔ گراک سک بازاں، زر گرگا نرسی گوں، شر ترقی کتگی۔ منا باور نہ کن۔ تو مرچی برو بچاری۔ من نرواں، منی تب حراب بی۔ نہ ناک دلاور، تئی چک تجارتا سک بلدیں۔ درستیں گراک وت نیمگا آورتگانتی۔ سالی ءَ رند یہ ملک مستریں سیٹھ بی۔ منا نہ لگی۔ تو بلے برو بچاری۔ من نرواں نچارانی، ہم تو لوگا کے جستی کناں۔ پیری، تئی قرار ات کہ 6 ماہ سر اتکا، تو سرپد ئے نا؟ ما سرپدی ءَ سرپد اوں، بل تو منا گیشتر وہد بداتے شر۔ نا، گیشتر نبی، ما زاناں تو ہچ جاہ نرسے۔ رسوں انشاءاللہ۔ تو و نیائے من دکان ءَ نچارئے۔ ما و زاناں تئی دکان ءَ ہچ مان نی، ما پرچی بیایاں؟ منی دل وشتر بی۔ شر، یک روچے کایاں تئی دکان ءِ چارگا، بلے منا نہ لگی تو شر بئے۔ ما شر بوں، تو بس منا دگہ یک سالے فرصت بدئے۔ ما کایاں دکان ءَ تئی ءَ چاراں، گڑا فیصلہ ءَ کناں۔ بس شر۔ ماشاءاللہ پیری، اے دکان تانا تئیگیں؟ جی آؤ، زانو دل مانگے اڈے مانی بکنے۔ اے نو ما چہ جوست کو۔ تو تجارت چہ کجا سکے؟ سکگ نہ لوٹی۔ خدایا ہر کارے مردم طبیعتا گوں اڈ کتا۔ واجہ خدا یا ڈولے وتی بندے رزق وارینی۔ کمال تئی، بے بن مالا تئی یہ جگہ اتکا رستگئے۔ ماشاءاللہ کن، لہتے مردم سیاہ زبانیں، دعا کن من گیشتر بی بی۔ چو کہ تو مان باستا ضرور ترا گیشتر بی۔ منی حیال تئی دپا انشاءاللہ نی۔ ترا مبارک بی وت دکان۔ پہ دل سیتک بگا۔ دلانی حالا خدا سہیگیں۔ من گڑا رواں چیز میز دیروں، بلے منا ارزان حساب کن۔ شاگرد، او شاگرد، کجا ئے؟ بیا مشتریاں گیشین شاگرد۔ علیک سلام۔ پیری، تو مرچاں ٹہل ئے، مئے میتگ ءَ نیائے؟ منا فرصت نی بیایوں۔ ہو، من تئی دکان دیتہ سک شلوک انت ماشاءاللہ۔ او دکان رش ایں، مرچی ما کاروالائی اوں داشتہ، تہنا نرسونگوں۔ من ءَ تو مرچاں پہک بے حیال کتہ۔ تو شمشگ نبئے، بلے ہمشے کہ منا فرصت نرسی۔ تئی آ وعدہ درو دروگ اتاں، تو گوشت پت ءَ راضی کناں، تئی گوما سیر کناں۔ پت کہ راضیگ نبی چطور کنوں؟ تئی دل ءَ بیتیں تو راضی کتگ ات۔ منی دل ءَ، بلے منا ترسی۔ چی واسطہ ترسے؟ من و جنی نیاں۔ دیہی نہ ئے، مرد کشی ئے۔ یکے ترا بگندی گوشی جنین چکی ئے۔ تو اے کسانیں عمرا دنیگا دو مرد سر گار کتا۔ ترا منی گوما سیر کنگی نہ، بہانہ کارئے۔ منی کار بازاں، منا چو زیت مرگی نہ انت۔ مات بیئے ہچ کسا نہ ترینی۔ چو آؤ، بلے مردم پہ زور چارتا سیٹ مکن کہ اگاں منی مرگ نیاتکا من نمروں۔ گڑا تو گوما سیر نہ کنئے؟ اناں کہ منا انگہ زندگی کنگی ایں۔ بچار، من زر مچ ایں۔ تو راست گوشئے؟ من پزور کرجی نیاں، اگہ تو دگرے بگرئے، تئی مالا پہک گار کنت۔ تئی زر گڑا بازاں؟ سک بازاں۔ شر، من وت پتا راضی کنوں۔ بلے من گوں تو سیر نہ کناں۔ ہاں؟ پرچا سیر نہ کنئے؟ تو جاہ کئے مطلبی دوستی ئے۔ گڑا انگیں دوستی پہ مطلبی دوستی ایں؟ من بے عقلی نیاں۔ ادا و عقل و بے عقلی گپ نہ، مرد و ترا ہر ڈولا گرگ لوٹی۔ من تئی دلا چارت، بلے من دیت ترا ہچ دلچسپی نے۔ مستر وت ئے، تو کہ راضی نہ ئے، منا وتی مٹ رسی۔ من گوں وتی مٹا سیر کناں۔ دو برا جنوزام بیتا انگا نازیں۔ پیر برا ترا۔ بچہ شاگرد، او شاگرد، کجا ئے؟ بیا اینگو۔ پیری تئی دکان سک شلکیں۔ تو چتو زانئے؟ ما اتکا ہمودا گندا پادا ایر کنگا جاگہ نے۔ گڑا منا دگہ سالے پرست دئے؟ ہو، ہو، ترا یک سالے موہیں۔ شر، من پہ مشتہ یا دستگاہ بندیں لوگ کرا، دستگاہ ضرورتیں مشتہ یکے بندوں۔ لوگ و ہستیں، انی دستگاہاں بیل، فضول خرچی مکن۔ نا، من پہ یہ دو لوگ، یہ دوئیں لوگ چی باں؟ باندا سیر کنوں، بانورے کاروں۔ ما دستگاہ بندوں، یہ دوئیں لوگاں چی کنیں؟ بس شر ایں، اللہ تئی مالا برکت مان کنات۔ آمین، یا اللہ، آمین۔ ہو، بلے منا دگہ گپے ہا۔ بگوشی، من پہ بگوشی۔ تو زر مرے جم کتا؟ من لوٹاں ترا سیر بدیاں۔ من پہ تو یبرے صبر کن، تئی دوئیں سال کٹ رندا سیر کنے۔ ترا چیا اشتاپیں؟ سیر تورے رندا بکن۔ انی من بس ترا زامات کناں۔ گڑا برو ماتاپ گورا ہبر کن، بلی من گری۔ ماتاپا چے کنے؟ ماتاپا جنوزامے، ایشی پیسرا دو مرد گتا، من تئی واسطہ جنے چکے در گیتکا۔ من پہ مقصد جنوزامی و جنے چکی نہ ایں۔ گڑا مقصد چی ایں؟ مقصد اش ایں کہ ماتاپ سرمایہ دارے، زری مچیں۔ اگاں آ روچی منا کمکی مکتیں، من یہ جاگہ نہ رستگتوں۔ اے منا دوست نبی۔ دوستی گپ نہ، من پہ زر گپ ایں۔ زن مہتاپ وتی زراں ترا داں؟ اگاں وتی زراں منا نہ دا، بلے چماں و زرے نہ لوٹی۔ تئی شریں مقصد چی ایں؟ من پہ مقصد و ظاہر ایں، ما یہ رد دیں و گوں ہمائی زراں سیر کنوں، منا ہچ خرچ نبی۔ نہ بابا، اے ردیں پکرے۔ نہ، یہ ردیں پکرے نہ، تو بس برو منی ہبرا کن۔ اگاں نہ منتی گڑا؟ آئی ءَ چہ خدا ءَ ہچ تو نہ منی۔ من نزاناں اے جاگہ منا ہچ دوست نبی۔ تو باز گوشئے، گڑا من زنگے جنانی، بلے مئے مردم راضی نہ آں۔ مردماں بیل، سیر منا کنگی ایں۔ مردم چی آں؟ ویل کن مردماں۔ آپے ورئے؟ ہو، بدئے آپے۔ منی چو مہتاب، تو چطور ئے؟ شگر برابر، تو چطور ئے ناکو دلاور؟ شگراں، شگراں۔ من چو مہتاب، من جستے ہا۔ چہ جستے؟ ما گندگ آیاں کہ پیری ءَ ترا سک دوست بی، باز تئی تعریف ءَ داں۔ تو اگاں راضیگ بئے، من شمارا دوئیناں سیر دیاں۔ ناکو دلاور، من ءَ ما تئی چک سک دوست بیت، بلے من باز مال لوٹاں۔ تو چنچو مال لوٹ ئے؟ باریں وتی حساب ءَ بگوش۔ من وت مالدارے آں، گڈا مال ہم باز لوٹاں۔ تو وتیگاں بگوش، اگاں مارا سجی ما دئیں، اگاں نہ سجی ما وتی راہ ءَ رو۔ پھکو، پھکو، اے مئے حد ءَ نہ ایں۔ نا بی بی، ما انچو دات نہ کنیں۔ گڑا تو چے گوشتہ؟ تئی چک ءَ ہنچو مپت جن رسیت؟ ما ہنچو گوشتہ، پرچا کہ منی چک واجہ مالے۔ شریں، ترا تئی چک مبارک بات۔ من ترا پیسرا گوشت کہ ما وتی راہ دیتا۔ من پہ چطور ئے؟ جوڑ ئے، ڈاڈ ئے، وش ئے؟ شکر برابر۔ من پہ تو مرچی ادا نشتگ ئے؟ او، ما ادا اتکگاں باغ سرا گواتے وراں۔ ادا باغ سرا وشیں گوات۔ تو بارے ماتاپ گوما گپ جا؟ ہو، من چو، بلے ای ماتاپ ہنچے ہڑکئی گے، ہمینچو مالی لوٹے کہ منی سر بان چکرگا لگے۔ پریشان مبی من پہ، یہ واقعی منی منوار بی۔ منا نہ لگی۔ نہ، نہ، من پہ، من دلجموں کہ یہ ماتاپ وت کئے پما۔ ما دگہ برے ایشی ءَ گوما گپ نہ کناں۔ من پہ نی گپ ضرورت نہ، او وت کئے گپ۔ چتو بابا؟ انچو کہ مرچاں منی بات سک شریں من پہ۔ ہرچی بلوٹو من رسی، ماتاپ چی یے؟ نرئے لوگا؟ بنے، بنے، دمے ہاں، نہ تو ادا نشتگئے، ادا اشاں و یہ انگا کلونٹا نا و نیاں تو بورئے۔ او، نائے بورئے۔ نائے بورئے۔ من کدن تی انتظار آیاں، بل تو گار ئے۔ ما کاروالائیں مردمی و مپتا نہ نشتگوں۔ ترا اگاں کارے ہستیں بگوا۔ بیا منی لوگا من و تو گپ جنیں۔ مرچی منا کار ہستیں، انشاءاللہ دگہ روچی۔ بیا من تی واسطہ چنگال اڈ کتا۔ منا چنگال وش نبی۔ ترا چے وش بی، من ہما پیمیں اڈ کناں۔ منا ہچ ورگ وش نبی۔ شریں، بیا بس گپ جنیں۔ گپ جنگ ہمشے منی پت آتکگا وتی حال دی۔ تو چو نکو کہ ما دگہ گپے بکنیں۔ شر یار روچے کایوں، وشیں نی وشیں من کارا وشیں۔ من باندا تی منتظراں نی وشیں۔ تو چے ورئے کاراں؟ من ورگا نیاتکگوں۔ وتی گپا بگو من راوں۔ منی گپ اش انت کہ منا تئی پتے ہبر قبول نیں۔ بلے مارا تئی ہبر قبول نیں۔ تو مال باز لوٹئے، تو مارا ڈاک جتہ، ما انچو دات نہ کنیں ماتاپ۔ شریں، ہرچی دات کنئے بدئے۔ انی اچ مارا ہچ نے۔ انی ما سک کنگلائیں۔ چتو ہچ نے؟ تئی کاروبار و شریں۔ او منی کار زر، سیر زر نیاں۔ گڑا ترا سیر زر کدی بی؟ نزانوں۔ شریں، بیا دگہ پیمی کنیں۔ من ترا زر بدل دیاں، تو سیر کن، رند منی زراں بدل بدئے۔ نہ، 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 ما بدل نہ کنوں۔ سیر پہ وام نبی ماتاپ، اناں چو نئیں۔ گڑا تو چتو سیر کنئے؟ منا سیرا اشتاپ نئیں۔ بلے منا اشتاپ، من لوٹاں تئی سیرا گوں وتی چماں بگنداں۔ ترا چیا اشتاپیں؟ اگہ ترا اشتاپیں گڑا منا زر بدے، من سیر کناں۔ ترا کہ چو اشتاپیں؟ چو و نبی۔ گڑا آ ڈولا و نبی۔ شریں، سادیں سیر بکن۔ سادیں سیر و زر لوٹی۔ شریں، گونڈکی خرجا من وتی دیاں۔ تو کہ خرجا دے من سیر کنوں، پرچا سیر نہ کنوں؟ گڑا کدی سیر کنی؟ مئے سیر و بس ہمے نکاحی ایں، ہمے باند شپ نکاح بیں۔ تو منی دل وش کت کہ خدا تی دلا وش کناتیں۔ نی بیار چانگالاں، بیار من خنسا چانگال وریں، چانگال وریں؟ ہاں؟ او، چانگال واتی چو، بیار نی چانگالاں۔ ہاں، نہ، ما اولا تو گوشت ما خرجا دیں۔ اشکا مارا تو رولینتا چوشیں، آئیں پتا رائے دیں، یہ آئے۔ وائے، چوشیں زانو۔ ہمے انی کارانی۔ منی چو لک توکا یکی۔ تو راست گوشئے، انی شری پہ زر ایں، تئی چوکا زر مچ ایں۔ منی چوک دانا اے، بلے من نزاناں پرچے وانگا سرپد نہ بی، بلے ہو، کاربارا سک بلدے۔ ہاو، تئی چوک کاربارا سک بلدے۔ منی چوک اے شہر ءِ مستریں سیٹھ ایں، گیشتریں دکان منی چوک۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ استاد مراد، تو چطور ئے؟ شکر برابر ہوں، اللہ پاک احسان ہے۔ استاد مزار چطور ایں؟ شکر اللہ پاک ہے۔ استاد مراد، تی پکار چنچکیں؟ منی پکار 5 میلیون تومن ہے۔ گڑا تی گزارے بی؟ شکر اللہ پاک ہے، لاپ درک ہے۔ تو بیا منی منشی بی، ما ترا دو برابر تی پکارا دیوں۔ تو اور منا 10 میلیون تومن دے۔ اوے، انعام ترا دیوں۔ تماشی ہے وا۔ گڑا ہمے باندا بیا۔ استاد مزار، تو روچی چچو گرائے؟ روچی میلیون نی، میلیون نی 500 گرو ما۔ گڑا تو بیا منی شرکت ماشین نا آٹکا، ما ترا دو برابر دیوں۔ انعام دے گڑا؟ انعام وا ہستے، شما دوی منی استاد بیتے، من شما انعام وا دیوں، من شما را نشمشوں۔ واہ اڑے پیری، تو واقعی منی نام برز کو۔ منی پت، تو اگاں پیسرا منا انچو کار بستیں، ما بارے چونت سال پیسر انی سیرتیں۔ تو مفت منی عمر چونت سال باریں برباد کنائیں۔ ما نزانت من شو۔ او منی پت، ما ہما زرنگ و لائقیں شاگرداں گندگا اوں کہ تچاں پہ امالیا، بلے امالی اوں نرسی۔ بلے ما تمبلیں شاگردے اتوں، بلے مرچی بچار، منی استاد منی گورا کارایاں۔ کمال ایں نا؟ ہو، کمال ایں۔ ہو نا، انچیں۔